مساء النور أعزائي، كي درتو بخير؟ كل شيء على خير إن شاء الله. تكونوا بصحة جيدة وفي أحسن الأحوال. كي درتو بخير إن شاء الله. تكونوا على راحة البال. Bonjour les amis ou bonsoir, c'est le début de l'après-midi. Vous allez bien? J'espère que vous allez passer une bonne journée. Ce matin il faisait très beau, il y avait du soleil et tout. Et là, c'est pas pareil. Voilà, c'est la grisaille qui revient, enfin. Voilà, je suis venue vous montrer une recette. Je vais faire à manger, c'est normal pour ce soir. Et je vais partager ça avec vous, vous allez voir. Je vais faire de la viande, un tagine de viande, la viande avec des fèves et le cœur d'artichaut. هلا أعزائي غنطيب واحد الطويجين مغربي أصيلي. طاجين الحمار سي نورمال، الفول والرز ديال الفوق ان شاء الله. بقاو معايا وتشوفوا معايا المراحل ان شاء الله. تعجبكم هذه الاكله ضروري. حنا المغاربه هذا هو طيابنا وجميع العائلات كيطيبوه. المهم غير المشاركه. كل نهار كنشارككم معكم حاجه اللي كندير. الصباح ما كنتش في الدار لانني كان خاصني نمشي ندير دي بتيت كورس. كان خاصني نشري دي كاس ديال البلاستيك حيت كنجمعوا فيهم ما بقى والو. عطات شويه كتخوض خوا بشويه بشويه باش كنجمعوا داكشي اللي كيغيس في لي سال دو بان وداكشي التخربيق ديال لي برودوي بابغاس وحويجات الدراري اللي كيستعملوا كلهم. الوغ دوكو مشيت شريتهم وشريت شي حاجه اللي خاصاني ودابا انا جيت وغنشارك معكم العشاء ديالي ان شاء الله على بركه الله. غير avec moi. دابا اعزائي غناخذ القوق، ها هو لو كور دارتيشو. درت فيه نص حامضه. غنسلقو شويه باش نطيبو نص طيبه باش يجيني ساهل في الطياب في الطاجين لانه كياخذ شويه الطياب. وانا دابا غادي نسلقوه ندير ما نديرو شويه الملح. على فكره نديرو شويه الملح والسيل باش يشرب شويه ديال الملح وداكشي. فوالا وانا غادي نسلقوه على ما يسخن ليا الطاجين. راه درتو يسخن باش نشحر الحمه ان شاء الله. دابا غناخذ الحمه نشحرها، غيكون الطاجين سخن. فوالا هي الحمه. انا فرحانه بهاد لابروش اللي شريت وبلوس والله ما عطيت لها البال. هي راه سير فيها لا مارك تاع ماستر شيف. فوالا انا غادي ندير الحمه تشحر في الزويته ومن بعد غندير لها البصله وميتشا وداكشي حتى يتشحر بعدا شويه الحمه. وانتو غتبقاو معايا وغتشوفوا الطريقه شنو غادي ندير ان شاء الله. J'ai oublié les amis de vous dire, excusez-moi, j'oublie, je vais mettre, j'ai mis la viande dans le tagine pour la faire dorer. Le temps de éplucher les oignons et la tomate. Je vais mettre d'abord les ingrédients avant de mettre la tomate, les oignons. Et après, je vais mettre le persil, mais vous allez voir avec moi toutes les détails que je vais faire. Restez avec moi, hein, j'arrive. Je cherche un truc dans le frigo, je cherche du persil, voilà. Hop. Le persil, je vais mettre après. Vous avez bien vu. Voilà les fèves. Ça, je le mettrai après quand la viande sera moitié cuite. Je vais mettre les fèves. انتو معايا ان شاء الله. على ما يتشحر اللحم ونديرو العطريه ديالو ان شاء الله. نديرو من بعد بصيله وميتشا ويطيب نص طيبه. عاد نلوح الفول وداكشي. الفوق ها هو كيتسلق باش حتى هو يطيب نص طيبه وانتم معايا ان شاء الله. ان شاء الله غنقطع هذو البصيله. سمحوا لي اليوم خدمت بداليكات لانني نورمالمون كنعيا نشري في لي باكي. بناتي ملي كيبغيو نقول لهم زعما غسلوا المعينات ولا شي حاجه كيخليو لي كون ديال المعن كيمشيو ليا ديك لي كون باش كنطيب. ديكو جي بلو ريان. سمحوا لي يدي نقيه زيكيتي با. دابا غنقطع ان شاء الله البصيله هكا اون لا ميم باش نلوحها على الطاجين. على فكره حتى نلوح المطيشه والبصله عاد ندير العطريه. سمحوا لي راني غلطت.
سينو الا درتها قبل غادي تحرق بيان سور. سمحوا لي كما كنقول ونعاود على المعند لا كويزين، ما بقى والو غير هادشي مخيمين. غادي نبقى نقص كلشي باش نكونوا ديجا بخير ان شاء الله. غادي نلوح البصله وغادي نلوح مطيشه حتى هما غادي نديرو نجيبهم سميتو في الطاجين وان شاء الله عاد نديرو العطريه سي فيت في ونديرو شي شليطه. واقيلا نديرو شي شليطه ديال شحال هادي غير بالمطيشه كتعجبني المطيشه وبصله وواحد الفلفله صغيره نقطعها رقيقه حتى بناتي كتعجبهم مره زعما كيعجبنا نديرو الاكل المغربي 100% حتى بالشليطه ديالو. فوالا كنزرب باش منطولش الفيديو، ولكن خاصني نوريكم بلي ديتاي الناس اللي ما كيعرفوش يطيبوا ولا الناس كيبغيو شي دوله اخرى كيشوفوا ديالنا حنا مغربي. فوالا ان شاء الله دابا غادي نلوح هاد البصيله بحال هانتوما كتسمعوا فيها هو كيتشحر. ندور لكم باش تشوفوا السي الحيمه كتشحر. وهنا غادي نلوحها في الطاجين ان شاء الله وغنوريكم من بعد ملي نلوح داكشي غادي نوريكم كيفاش جا الطاجين. Non mais tu peux rentrer dans... On peut pas te voir. C'est pas ça. Est-ce que je peux prendre un bac en plastique de plus? Oui bien sûr vas-y. ودابا الدور ديال المطيشه نقطعها حتى هي كتبغوا تشوفوا معايا صغيره هكا. فوالا كيبغي يتعلم الطاجين مرحبا به. وما قرا بحال نصيب ديال السبنه في الطنجره عاديه ولا في الكوكوط. Oui, pardon les amis, aujourd'hui je sais pas ce qui m'arrive, j'oublie de parler tout le temps en français, je sais pas. Je sais pas. Bon, là j'ai déjà, vous avez vu comment j'ai, mais c'est seulement pour vous expliquer. J'ai mis les oignons dans le tagine avant de mettre les épices. Excusez-moi, tout à l'heure j'ai dit les épices avant, mais non, sinon ils vont brûler dans le tagine. Alors il faut mettre d'abord les oignons, tomates. Et c'est là où je laisse un peu mijoter un petit peu et après c'est là où je vais mettre les épices. Excusez-moi les amis encore, pardon. Et après comme j'ai expliqué, je vais mettre une salade à la marocaine. Comme ça, je vais couper les tomates comme ça en petits dés et oignons et un poivron, persil et tout ça. Et je vais même l'assaisonner à notre façon à la marocaine. Alors, vous voyez, il y a les oignons. Je vais faire tourner un peu la viande pour la dorer de tous les côtés. Et je vais mettre la tomate. Vous allez voir étape par étape, comme ça vous allez me suivre. دابا عايزين انا نحط اللحم باش كيتشحر وان شاء الله غندير دابا مطيشه ومن بعد غادي ندير العطريه ان شاء الله. Voilà, les tomates sont là, je vais les mettre. Voilà. Et c'est après que je vais mettre les épices. Je
Je monte le tagine comme ça pour les débutantes qui n'ont jamais fait un tagine, mais comme j'ai expliqué, c'est comme qu'on fait dans la cocotte ou alors dans une gamelle. C'est la même chose, la même façon de faire. Bon, d'abord, Inch'Allah, مليحة. غاسيزوني إنشاءالله غنبدا مليحة ضروري هي الأولى. ليه حطينا مليحة حتى من بنادم مالحة أحسن من بنادم اللي كيكون عنده يبوطي خارقة العادة. كنت تقول لنا الوالد الله يطول عمرها. Toujours bien sûr du poivre comme ça. Voilà. Parce que je remplis pas la cuillère, je mets toujours la tête, le bout de la cuillère et je mets. Voilà, c'est ma façon de faire. Poivron. درت البزار الجزائي دابا سكينجبير حيت نورمال مع الفول والكوك ما غاديش نقدر ندير ديك التحميره وغير البزار بوحدو باسكو الطاجين ديال ليغوم سي ابار عنده غير التحميره والبزار والملحه بابيس وبيان سور كنديرو زيت في الاول. Et là c'est le curcuma aussi, vous pouvez le mettre, ne vous inquiétez pas, comme je dis tout le temps quand je fais à manger. Il peut faire du bien, mieux, c'est mieux pour le corps et tout. Ne vous inquiétez surtout pas quand vous voyez faire mettre beaucoup, ne vous inquiétez pas. C'est bon pour la santé. Voilà, je crois que j'ai tout mis. Je vais essayer de mélanger parce que c'est pas comme le tagine que je fais avec les légumes. Là, je vais essayer de tout mélanger. Je vais encore tourner la viande pour qu'il prenne la couleur en même temps des épices. Et la quantité bien sûr. إذا غنقلب اللحم وغادي نخليه يتشحر مع الرومي يتشحر البصله والفوق راه بيان سور اما راه كيتسلخ. اما المعدنوس حنا غادي نوجدوه نخليه كوطي نخليه على جانب تالي وعاد كنديرو ان شاء الله هو الحامض حتى نلوح الخضره وداك الشيء ونشوف راه تطيب. هذاك اخر مطاف هو المعدنوس والحامض. مي غادي نديرو الحامض مسير حيت لان القوق كيبغي الحامض مسير. غادي نحاول نعصر شويه. علاش؟ لان القوق حتى نلوح القوق غنعصر واحد نص حامضه باش ما يطلقش الكحوليه. جو دير زعما الفول سمحولي ما عرفتش شنو واقع لي اليوم غير كنخربق كنبرز بفمي صغير. وقيلا سي لا فاتيك سي العيا سمحوليه غادي اون سو مومون ماشي كنقول لكم نفس الشيء راكم عارفين باش كنمر شويه المرض وشويه التعب والدميناجمون الرحول حتى هو كلشي تابعني. اي والله عطينا الصحه والسلامه وعطينا ربي القوه والناس اجمعين. دابا ها هو اعزائي هما كيفاش شفتوا غادي نوريكم. دابا غادي نخليه ياخذ شويه نص طيبه على ما نقطع ديك المعدنوس ونوجدو له والحامض وانتم تبقوا معايا ان شاء الله. فوالا restez avec moi les amis. هانتوما معايا شحال ما قلنا هيا وي سمحوا لي شي باش قلت لكم اللي مخربق والله ما تديوش عليا انا اختكم ما عرفتش شنو واقع. واش كتوقع لكم نتوما بعض المرات صافي كتكونوا ضايخين من الصباح نسيت التويمه. سمحوا لي les amis, j'ai oublié de vous dire que je vais mettre de l'ail que je vous ai montré l'autre jour. Pardonnez-moi tout ce que vous voulez. Pardon. العينين شوف اليوم مع الكليه ديالتي يلا ما عتمال بس على النبي صافي. Maintenant là pour faire la petite salade marocaine, j'ai épluché les tomates. J'ai pris 4 grandes tomates parce qu'on aime beaucoup la tomate. Je l'ai épluché. J'ai coupé, j'ai tout lavé bien sûr, j'ai coupé le poivron. En plus c'est marrant ce poivron, il y a 3 couleurs dans ce poivron, alors j'ai pas besoin de mettre un autre poivron. Et un oignon que j'ai épluché. Et j'ai retiré les pépites de tomates qui sont à l'intérieur, je les ai enlevées.
Voilà. Et là, je vais couper tout en petits morceaux pour faire. Vraiment en petits, des tout petits. Oignons, tomates, poivrons, on va tout couper très petit et très fin. Et à la fin, je mets du persil. Et quand on va manger tout à l'heure, on va mettre je vais l'assaisonner. Voilà. J'ai vu mon mari qui a acheté de la salade verte. Peut-être que je vais rajouter ça, qu'il va prendre ça à part. Je vais mettre un petit peu, c'est tout. Et vous allez voir le résultat de notre cuisine d'aujourd'hui. على أعزائي bien sûr غنقطع الفلفل والمطيشة. الشريطة ديالنا مغربية معروفة. مطيشة بصلة شوية الفلفلة. بون ما عنديش الخيار مي سي با غراف. وانتم عارفين كيفاش كتصوب غنية عن التعريف. ومن بعد غندير لها شوية الخل والبزار والملح وزوينتها فوالا. وكما قلت يمكن نزيد واحد شوية ندير ابا واحد لا سالاد فات زعما الخس الراجل جابو. باغ كونط نسى ما يجيبش ليا المايس بوغ لو فير مع المايس. بقاو معايا حتى نسالي نوريكم الشكل النهائي. Restez avec moi les amis, comme ça je vous montrerai après quand ça sera fini. À tout à l'heure. دابا اعزائي هو اللحم طاب نص طيبه والبصله والمطيشه هي نزلات. دابا غادي نلوح ان شاء الله الفول والقوق حيت حتى هو طاب نص طيبه غادي نخليه من بعد ونلوحو من الفوق. Voilà les amis, vous avez vu la viande elle est à moitié cuite et l'oignon et la tomate qui sont vraiment bien cuites. Pas trop, mais comme il y a les oignons, vous voyez en oignons, je vais mettre les fèves. Et je vais laisser le corps d'artichaut après parce qu'il est presque cuit. Alors je ne vais pas le mettre tout de suite jusqu'à ce que les fèves seront vraiment cuites. Et voilà, je vais mettre un petit tronc d'eau sur les fèves comme ça, ils ne vont pas noircir. Restez avec moi, je vais vous montrer. Voilà les fèves. مع أعزائي الفل إن شاء الله أنا غنديرو دابا قدامكم. Je vais arroser en même temps داك المرقه اللي كاينه لتحت غادي نعروسي بها الفول باش يشرب حتى هو داك المرقه ديالو. Comme j'étais en arabe, mes amis, je vais mettre les fèves et je vais les arroser avec la sauce qui est en dessous. Pour, voilà, je prends comme ça. Mais de toute façon, il va prendre tous les... quand ça va cuire, quand ça va mijoter, pardon, il va prendre le goût des épices et tout ça. Par contre, je vais mettre maintenant un peu la moitié la moitié du citron pour que le tagine ne devienne pas noir, c'est parce que les fèves noircissent la sauce. دابا انا غندير هاد الحامضه باش نمسح حامضه سي الفول داير كيبغي هكا الحامض غندير غير هكا في الجناب كلشي باش ديك الكحوليه ما تطلقش وكتبقى المريقه زوينه ما كتجيش كحله. وعاد من بعد بيان سور غادي ندير الحامض مسير حتى نسالي من بعد على ما يغلي ليا دابا شويه الفول وغنزيد عليه واحد النغيزه ديال المليحه حيت يلاه لحقتو هكا خضر باش ما يجينيش باسل. عندي واحد الجرحه كيدير لا شوطاتني لا السيد ديال الحامض يا ربي الله. غادي نديرها غير في البلاصه اللي ما كديرش بزاف نديرها un petit peu هكا. Voilà les amis, je vais mettre un peu de sel pour que ça soit... Voilà. Je vais laisser un peu mijoter et cuire un petit peu et après je vais rajouter les artichauts. Et voilà le résultat final, je sais pas si vous voyez, voilà, de la salade marocaine que je viens de faire et de couper en petits morceaux. Et comme j'ai dit tout à l'heure, pour l'assaisonnement, je le ferai avant de manger, juste avant de manger. Voilà. Et après, je mettrai une salade verte avec. Et ça sera fait. De suite.
ودابا اعزائي الاحباء ها الشريطه ديالنا مغربيه اصيليه متشاو داكشي ما شهيتكم. درت فيها الحامض الخضر، عصرت فيها الحامض الخضر، البزار، الملحه، الزيت، ودرت شويه د الكمون كتعطي واحد النكهه زوينه اوسي. الى على سلطه فيرت فيها بحال دايما درت فيها تفاح، درت فيها كورنيشون، درت فيها داك البصله اللي يابسه، زبيب، ولي غادي مبغيتش ندير فيها الطوماط حيت الاخرى فيها ديجا مطيشه. الوغ هكا وفي تعاودوا بالله من الشيطان الرجيم. ايوا نتاقصه فوالا. وها هو الطاجين ديالنا، لا اله الا الله. واخا راه كنهز راه عندي لا طابلو طرافاي نقيه اعزائي وها هو مولاي الطاجين، طاجين بالقوق ما شهيتكم فيه. الله على ريحه. ها هو مازال سخيخن، دابا غنحطوه ان شاء الله ونتعشاو على خاطرنا. وشهيه طيبه للجميع. Et voilà les amis, quand j'ai montré, et je vous explique encore, ça c'est la salade marocaine que j'ai faite. Je l'ai assaisonnée, j'ai mis du citron vert, sel, poivre et un peu de cumin et de l'huile bien sûr. Ça c'est une salade verte comme tout le monde. J'ai mis des raisins à l'intérieur, et pommes, radis, cornichons et quoi d'autre? Oui, bon, cornichons, radis, salade verte et raisins secs. Voilà. Et oui, et les oignons secs là, grillés secs que j'achète tout le temps, je viens avec la salade. Voilà. Et là, c'est le tagine avec le cœur d'artichaut et les fèves, vous allez voir. Voilà. Et après, j'ai mis des citrons confits. Bon appétit tout le monde. Passez une bonne soirée. دابا باش نقول لكم احبائي في الله، اعزائي اخواني اخواتي كلكم، كنبغيكم جميعا وكنقول لكم شهيه طيبه للجميع وامسيه سعيده حيت اليوم السبت. وباش ما تمنيتو ان شاء الله اللي هو في دارو يرتاح، واللي خارج بصحته، واللي كيفوت بصحته، وهذا مكان. وش غنقول لكم، صبحوا على خير وديروا احلام جديده واحلام سعيده comme je dis tout le temps. Bonne nuit à tous. Demain il y aura toujours un jour meilleur. Voilà mes amis, je vous souhaite une très bonne soirée. Pourquoi pas là, c'est samedi soir. Et profitez bien de votre soirée si vous êtes dehors ou vous êtes en voyage ou quelque part. Bon samedi à tout le monde et bonne nuit à tous. Je vous aime.